مرحبا بكم في كلمات رياضية، البودكاست اللي كيحتفل بقصص الشجاعة، العزيمة والنجاح في عالم الرياضة. اليوم كنستقبلوا ضيف استثنائي، مصطفى بقال، مدرب المنتخب الوطني المغربي للكرة الطائرة جلوس. بقيادة المدير التقني مصطفى بقال كيواصل المنتخب الوطني المغربي للكرة الطائرة جلوس التألق ديالو على الساحة القارية. هذه الحلقة مخصصة لكل واحد مهتم بقصص التغيير الشخصي أو كيقلب عن الإلهام في الحياة. غادي نتعرفوا على تفاصيل التحضيرات، التحديات اللي كتواجه الفريق وكيفاش كيتجاوزها، بالإضافة إلى وجهة نظر مصطفى بقال حول تطوير الرياضة البارالمبية في المغرب. مرحبا بكم في عدد جديد من كلمات رياضية. كلمات رياضية، بودكاست ديال المغربية ديال الألعاب والرياضة من إنتاج لبونزوند.ما. مرحبا بك معنا سي مصطفى. شكرا كلشي مزيان وزيت ألاز؟ الحمد لله توتافي. سي مصطفى بغيتك تهضر ليا شويه عليك وعلى ليكسبيريونس ديالك ككوتش سبورتيف لاشخاص وضعيات اعاقه. Être coach, tout d'abord, c'est difficile, c'est pas facile, ou c'est pas ma fonction. Hayati, c'est fonctionnaire de la recherche scientifique, département financier. Mais comment distingue le département financier الرياضه؟ D'être en parallèle depuis l'âge de 14 ans, مشيت للرياضة. Pourtant, les parents ne voulaient pas. Ce qui fait درته en cachette. خليته في خاطرو وكنت نخبي صاكي حتى الباب تنخرج تنمشي لي سيونس دونترينمون تنجي اون كاشيت جو رونتر مع خوتيا سي ان بو درنا اون كوميدي اونصومبل سيتي ان فيلم سكي في درت هذا الرياضه اللي بغيت لي هي الفوليبول. كنتش عارف الرياضه اكزاكتومون انني تنديرها. لعبنا واحد النوبه في الدار البيضاء وتسمع في الراديو كره عند بقال عيط لي قال لي راه نقول لك صراحه ندمت لي ما خليتكش دير الرياضه والحمد لله مشيتي درت هذه الرياضه هذه. Elle était content par la suite. Ce qui fait, c'était les années 74. بديت السبور, بديت الفوليبول. 2 années وقيلا مع les jeunes. Après, j'ai l'équipe A. Et fait درت الرياضة مع السلا. ساليت ma carrière. بديت la carrière de formation d'entraîneur. Ce qui fait, j'ai eu mes diplômes internationaux et tout ça. Mais pour les valides. D'accord. Entre-temps, l'entraîneur اللي كان ديك الساعة مكلف بالأشخاص ذوي الاحتياجات كان سيتي ان امي وتنمشي معاه كيف تمشي دو طون سون طون معاه نعاونو في لوتو جوسكا باقي تنعاونو في الاربيتراج اي تو سكيف عرفت ان بتي بو كومون سا سباس. كانت عندي اون ايدي جاتني هاد لوبورتونيتي بون ما ابلي ديرنييرمون بور مو بروبوزي يا je croyais هادي عام pour me proposer l'équipe nationale volleyball assis. اللي طلبت منهم هو يعطوني واحد غير مهله دون جورني بو ديسيدي. سكي في ديسيدي راه يفو دير شنو غدير ماشي غير ديسيدي قول وي مي ابري شنو غدير لو ريزولتا يفو لور دير لو ريزولتا. في انا شاك فوا في لي ريزولتا كيلكان كي مبوز لا كيسيون شنو غادي دير ديما تنمشي البلافون انا غندير بوديوم. علاش؟ تو دابور باش انا نتحمل مسؤوليه كبيره بوديوم جو دوا ترافايي بوكو جو دوا بوسي fait كان خصني نخدم بلوس. سيت ان ترافاي تيبقى ديال توت ان جروب فيه كل شيء فيه لي زاكتور اللي هما لي جوار فيه انت اونترينور فيه اللي معاك الستاف ميديكال فيه كابيتان ديكيب فيه لادمينستراسيون الكوميتي فيه تو الموند فيه لي بارون ديالهم فيه كل شيء. اجوردي اون ا يو داك لو ريزولتا. انا داك لو ريزولتا تنقولش ديالي ماشي ديال اللعابه ديال توت ان جروب اللي كلهم دفعوا باش وصلنا لهاد الريزولتا. Alors, et c'est quoi les principaux défis, justement, les inclusions, parce que quand tu as traîné des joueurs valides, donc la SWIA, ou d'abord, je vais reprendre les termes d'un grand joueur, d'ailleurs, l'image de l'équipe, de Karim Saadi, qui dit que les riadiyens daoui القدرات الخاصة. Donc, واش كاين شي فرق وشنو les défis, justement, باش تلعب مع هذه الفئة الجديدة؟ أنا je les voyais pas زعما ناقصين ولا ماشي ولا معاقين. Je les voyais valides devant moi. سكي فيك تنتصرف معهم اوطون كو فاليد. حاجه اخرى هي ان جلست بوحدي وتنقول انا التصرف ديالي خصو يكون معاهم. تو دابور ما خصش شيء نحسسهم بانهم معاقين و جو دوا لور دوني دي شوز في حقا كيفاش خصهم حتى هما يتعاملوا. سكي انا خليت لهم لو شوا جي دوني انا دي زيكزامبل انا لا فاصون دو لور بارلي دو لي ريغروبي دو لي زونتريني وتربيتي انا وطريقتي انا خليتهم هما يقلبوا عليها ماشي انا نقلب على كومون. سكي في جي با اسيي دو كوريجي اللي عنده دي ديفو جي اسيي دو دوني ليكزامبل باش يولي بحالي سي تو. هذا هو لو سكري دايور.
j'ai pas eu de problème زعما صراحة aucun problème معاهم. Mais est-ce que مثلا il y a une différence في l'entraînement que ça soit avec des athlètes valides et des athlètes en situation de handicap? Oui. Alors في les entraînements دربت deux groupes بالنسبة لي c'était ماشي compliqué, c'était difficile. Les dames, que ça soit club ou l'équipe nationale, mais alhamdoulilah توفقت فيهم بجوج. J'ai su quand même نطبق داكشي اللي خصو يدار مع البنات. Faut pas parler de مثلا إلا شي وحدة دارت فالطا, il faut pas dire devant tout le monde, et c'est pareil pour le volleyball assis. إلا عندي شي حاجة ما نقول un joueur تنعيط له بوحدو, sinon devant tout le monde il va pas accepter. Et aussi bien pour les filles. عاوتاني c'est un conseil aux entraîneurs. Tu dois adapter et faciliter pour réussir. Travailler dur et adapter. Mais donc, est-ce que c'est la même méthodologie que vous utilisez اللي كنتي كتستعمل مع الأسوية ولا مع Presque la même chose. شنو هي la différence? La différence, c'est الآخرين debout. Ils sont assis. Ils n'ont pas le droit de lever les fesses ديالهم على le sol. C'est une faute. وثانيا il faut contrôler l'effort ديالهم. Parce que داك اللي واقف تيستعمل رجليه ويدو, ça veut dire رجليه pour le déplacement ويديه pour les attaques, le bloc et tout. داك اللي جالس تيستعمل يديه أكثر من تيستعمل pour les déplacements, pour le déplacement et aussi pour l'attaque, et aussi pour le bloc. Ce qui fait fatigue. إلى الآخر توصل 100% ديالو, هذا راه في 50% déjà épuisé. À part ça, il n'y a pas de différence. Mais alhamdoulilah, non, pas de différence, aucune différence. C'est pas le côté technique, peut-être. Quand tu es un joueur valide, مثلا qui saute plus haut, تقدر تعطيه la balle collée au filet غيدوز. Mais بالنسبة للفوليبول si toutes les balles collées au filet ما خدامينش. Mais donc du coup هاد les consignes justement donc كانوا جداد بالنسبة لك. واش التجربة ديالك باش كنتي كتاكومباني هذاك زميل ديالك هو اللي معاه تعلمتي ولا كومون اسكو؟ Non, c'est بوحدي في الدار في mes exercices, c'est des répétitions. C'est un défi, un défi devant moi. On a été classé deuxième, mais ما عمري ما شفت انا مصر اللي دات لا بروميير بلاس, مي كان يمكننا نتقاتلوا معاهم كنت عارف كي تيلعبوا في الاول. Tu dois toucher les points forts, les affaiblir. Alors, et justement, une question. شحال عندنا équipe de volleyball assis في المغرب؟ Championnat. في championnat ولا bon العام اللي جيت فيه on était 8 لعبنا ب7 اللي كنا نورمال واحد ليكيب مشات. و effectivement هاد لي زيكيب اللي تيمشيو سي كيسيون دو مويان اللي مكلفين بالمدن ديالهم خصهم يعطيو شويه ديال الصلاحيه لهاد لي زيكيب. مثلا كازا بوركوا نو با اوبليجي مثلا الرجاء كايكيب دو فوت اللي عندها بزاف لي مويان تعطي واحد 1% بور كاع لي سبور ديال المعاقين في المدينه ديال الدار البيضاء. كيدير الرجاء ديال الوداد ديال زيكيب الاخرين. وهذا الشيء علاش ما يتعممش على لي زيكيب كاملين في المغرب؟ ان الرباط كاين الفتح عندها لي مويان ديال الدنيا وديال علاش ما تعطيش لهاد الفراقي واحد 1 ولا 2%؟ سي ريان 2%. ils peuvent aider في هاد لو سونس غيوليو عندنا دي زيكيب. ومن غير هاد لي زيكيب حنا دابا راه تنشوفوا غير لي زيكيب ماسكولين فينا هما البنات. ليدي سي اوبليجي لي زيكيب اللي كاينين ديال الفوليبول دابا ماسكولين ان تكون معاهم كل وحده 4 البنات تيترينيو معاهم طول الطون. وكاينين البنات اللي يبغيو يمارسوا. جو بونس كاين دي زيكيب بحال دابا تمارا وسلا عندهم كاينين راه يفون غير لي زابلي. سكي في هاد لي زيكيب اللي ديجا تيلعبوا شامبيون ناسيونال علاش ما يجيبوش واحد كلهم واحد 4 البنات وحنا هاد البنات اون لي ريغروب 2 ولا 3 فوا باغون ومنهم ناخذوا اون ايكيب ناسيونال. و سي فاسيل داتاندر زعما باش توصل البوديوم. شفت دابا انا ليكيب اللي غادا للجوز اولمبيك اللي هي رواندا فرانشمون كون اون ايكيب هنا في اون اني ديك رواندا والله ما تعاود تمشي. سي فاسيل. البنات انا دوزت البنات بزاف كانوا عندي البنات ايكيب ناسيونال. tu développes le service tu gagnes. اللي تيسيرفي مزيان تيربح. باسكو كون tu sers تحيد ليكيب الاخرى تتنقص لهم لي بوسيبيليتي دو جو. بار كونت ملي تيكون سيرفيس ضعيف يمكن يلعب السونترال لاترال تتولي انت في البلوك في لا ديفونس شكون اللي غادي يضرب كره واش هذا واش هذا. بار كونت السيرفيس مزيان تتعرف بان لو سول اللي غيضرب كره هو اللي في هذا البوست تو لو بلوك فاسيل. اسكو او سان مثلا دو ليكيب واش سي لو ميم تيب دو هانديكاب ولا تيكونوا اعاقات مختلفه؟ كاين اللي امبوتي كاين اللي عنده رجليه ناقصه كاين ماشي كلهم بحال بحكم ان ما كاين ماشي اعاقه وحده. واش في لا ميثودولوجي ديالك مثلا دونترينمون واش كتاخذ بعين الاعتبار الخصوصيات ديال كل اعاقه؟ نو با دي تو باسكو كلهم جالسين
C'est bzaf d'entraînement, nous sommes des séances de musculation, nous sommes développés de la partie supérieure comme là. Ça veut dire les abdos, les bras dialhom et tout. C'est ce qui fait. Je dois travailler de l'autre côté. Conditions physiques, c'est des déplacements, c'est des répétitions, c'est beaucoup de choses. Ça remarque qu'on a une bonne condition physique, sinon il ne peut pas match. Un match de 3-7, mais chez un match de 5-7. Un match de 5-7, le lendemain, tu as un match, tu peux te ou tu peux pas. Surtout faire des compétitions internationales, tu as chaque jour. C'est-à-dire tu as à 4 heures, demain à 4 heures, après demain c'est à 4 heures. Ou tu as parfois 2 matchs par jour. Wow, c'est beaucoup. Ouais, c'est pas facile, c'est pas facile. Surtout, باقي نقدر نقول لك بالنسبه لي فاليد ماشي بحال. راه ملي تتبغي واحد الوقيته باش تماركي ان بوان ما تقدرش. وزعما فرونشمون انا جاي اسيي باش نعرف شنو هو الفولي بول اسي جلست في الارض وعرفت ما جي با بي ما قدرتش سي بيان بان ما نقدرش نشح كيما ينشحوهم. بوكو داني دونترينمون نردك لاج شحال واحد تيجي تيشوفهم كبار باغ اكزومبل سي دي جوار عندهم ولادهم عندهم دي فامي عندهم مي كوميم راه هذا راه ماشي هو الفاليد افيك لاج سي تقاس في لا ديتونت. انا افون ملي كنت صغير انا جو سوتي انا تنخرج من الفيل للفوق تنفوت 2 متر سي با 40 ولا 50 بور بلوكي. مي منين كبرت ما تنقدرش نوصل يدي حتى لا بوند كيف افيك لاج حنا تنقصو يا بلو دو فورس مي هما نو دونك ils sont tout le temps assis. اللي تيبقى لا سول ديفيرونس بين الفاليد و ان joueur de volleyball assis c'est sa force. Tant qu'il a la force, il peut jouer même à l'âge de 60 ans. Oui, d'ailleurs, Hadi, en fait, من خلال toutes les interviews اللي درنا بأن شنو الخصوصية ديال الهاندي سبور وديال الرياضيين والرياضيات في وضعيات إعاقة لأن y a pas d'âge en fait في الهاندي سبور. Et ça c'est extraordinaire. ما كاينش l'âge où ça demande beaucoup d'années pour former un bon joueur, un international ou professionnel. Oui. Alors, واش عندك مثلا des histoires ou là des expériences qui illustrent l'impact positif du sport sur vos sportifs مثلا vos athlètes. Alors, je sais que كاين شي حاجة وقعت في نيجيريا. مشينا نيجيريا pour se qualifier في les JO خصك دير إما première إما deuxième place. كيف مشينا بهاد l'idée. قبل ما نمشيو d'ailleurs on a souffert. Les joueurs franchement ils ont souffert. ماشي que l'entraînement خلاو عائلتهم خلاو ولادهم كاين اللي عنده خدمته خلاها. Ce qui fait on a eu presque toute l'année en stage. دوزنا واحد 100 jours de stage. C'est pas facile انك تكيتي ولادك عائلتك 100 jours de stage. Y compris انا براسي راه خليت ولادي خليت مرتي اللي تنبغي نقول دابا لاي مدرب راه اللي خصو يشكرهم بزاف هما وليداتو وعيالاتهم باسكو كوميم راه تيصبروا بزاف و سي با فاسيل. باش نكمل مشينا نيجيريا درنا نو زونترينمون درنا نو ماتش وصلنا درنا لا دوزيام بلاس. il fallait voir les joueurs pour eux دايزين لي جيو تجيك في السواغ تسمع بان نو لا سول ايكيب كاليفي سي مصر والافريك راه كاينه سول ايكيب alors que هما ديجا جاو لعبوا معانا ديجا كاليفي قانونيا خص لا دوزيام ايكيب تمشي كان خصنا حنا نمشيو مي مالوغوزمون سي دونك ليكيب ماروكان ديال الفولي اسي n'a pas été qualifiée pour les JO. ان شاء الله نعوضوا لهم في الشامبيونات دو موند ان شاء الله. شنو حسيتي انت في هذيك الوقيته؟ ديسيبسيون توتال. انت قلتي لوبجيكتيف ديالك الاول كون فوز افي اكسبتي لو بوست هو البوديوم. وي تقول غندير بروميير ما غاديش بروميير باسكو يا ليجيبت سي لا فيس شامبيون دو موند ما يمكنلكش تربحها اكطويلمون مي تقدر تربحها دون لافنير افيك لو ترافاي. مشينا كلاسي جو بونس 8e 9e مي اون ايتي parmi les derniers. فانا بوديوم سي parmi les 3 premiers. Mais on a eu la deuxième place. Donc vous avez atteint l'objectif. Voilà, c'est un exploit pour les joueurs, c'est un exploit pour le Maghreb, le bled, le drapeau. Mais malheureusement, même chose les JO. C'est donc dommage. Est-ce qu'on peut dire que quand tu as de la déception, mais aussi quand même une fierté? Bien sûr. Parce qu'on est passé de 8e ou 9e, deuxième place actuellement. Dans le ranking, classement africain, nous sommes 2e. Vice-champion d'Afrique. Alhamdoulilah. Alhamdoulilah. كيفاش كتشوف l'avenir نتا ديالك en tant que coach avec le volley assis? واش c'est une expérience que vous avez beaucoup aimé, que vous voulez continuer ou là غدا يقول لك شنو غدير غنقول لهم خصني ندير شامبيون دافريك. فهمتي خصك تطلع الفوق لو ماكسيموم. الا الظروف توفرات شنو ما الظروف لونطرينمون كاينه ما كاينش مشكل. الا الظروف توفرات ça veut dire que d'ici là نشاركوا في دي شامبيونات نشاركوا في دي تورنوا نديرو دي ستاج مع دي زيكيب فورت اللي في لو نيفو ديال مصر. نعطيك انا 70%
نقدروا نتقاتلوا مع هاد مصر ونقدروا نربحوهم ب 3-2 ولا يربحونا 3-2 مي ما غاديش نخسروا 3-0 سي سور. بغيت نعرف واش مثلا عندك d'autres histoires ولا des expériences qui illustrent l'impact positif du sport sur هاد الفئة هادي. Tu pratiques هاد le sport déjà c'est positif. En plus ملي تدير هاد le sport tu arrives à réussir à atteindre tes objectifs اللي هما podium. Je sais bien بأنهم هاد اللعابة كلهم اللي جاو الفوليبول le passé ديالهم داروا des résultats داروا beaucoup de choses. Ça veut dire que إلا غير التمثيلية ديال البلاد كانوا هما أحسن من لي فاليد. أنا مون أفي دابا أكتويلمون الفوليبول أسي أحسن من الفوليبول فاليد كو سا سوا في لي جوز أولمبيك الفاليد ما عمرهم ما كانوا في لي جوز أولمبيك. الشامبيونات دو موند الفاليد عمرهم ما مشاو الشامبيونات دو موند. مشاو جونيور مشاو جون مشاو البنات ميم البنات عمرهم ما كانوا في الشامبيونات دو موند. في لافريك دوبوي لزاني 75 واقيلا عمرنا ما درنا بوديوم مي اون اي اون سول فوا قيلا الشامبيونات دافريك في لي زاني 75. بار كونتر هما الفوليبول اسي مشاو الشامبيونات دو موند مشاو لي جوز اولمبيك. لو بوزيتيف يكمل الى الرؤيه ديال الناس ما بقات تشوفهم عاديين. تشوف دوك الناس ماشي اونديكابي ما عندوش نقص ما عنده حتى حاجه تشوفوه عادي قدامه. اذا تعاملتي معاه عادي جو بونس غيعطيك بلوس وغادي تشجع انه حتى اخرين غيجيو للرياضه. Comment est-ce qu'on peut améliorer la pratique du handisport في المغرب? نقول لك ce qu'il faut en deux mots il faut qu'ils aient les mêmes moyens que les valides. تاهما ils doivent avoir des primes de match des salaires. خص هادشي يوصل تاهو فلوس يكون عندهم غيكونوا دار لي احسن ممثلين للبلاد وللريال ديال البلاد. Quels sont vos objectifs à long terme d'abord avec l'équipe de volleyball assis? C'est battre l'Égypte. هذا هو l'objectif. Le seul objectif عندي un seul هو نربح l'Égypte. C'est dans combien de temps le prochain match ou le championnat d'Afrique? Championnat غتكون les éliminatoires je pense championnat du monde. Sûr bien on va être qualifié le championnat du monde parce que tu es les trois je pense. Mais objectif خصنا نربحوا مصر. Ou deuxième ambition تكون une équipe nationale de volleyball assis féminine. Alors pourquoi c'est important pour vous qu'il y ait absolument une équipe féminine? باش نعطيو الحق حتى اللي فيه. اذا تنقولوا حنا كاينه ليغاليتي في هذه البلاد وهي افيكتيفمون كاينه خصها تكون sur le terrain باينه. Merci beaucoup. Merci Moustapha, vraiment merci infiniment. Et je vous souhaite de gagner l'Égypte le prochain championnat, Inch'Allah. On gagnera ensemble. Exactement. Et surtout de créer l'équipe féminine. C'est un projet, Sud-Dar. Voilà,